السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك يا أختي؟ الحمد لله بخير. ما اسمك؟ اسمي رابعة. من أي صف تدرس؟ أدرس في الرابع. في مدرسة تقرأ؟ مدرسة হযরত ফাতেমা বিনতে মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম মহিলা মাদ্রাসা। أين مدرستك؟ মাদ্রাসাতু কাঞ্চননগর। هل أنت تلميذة جديدة؟ لا أنا تلميذة قديمة. ما اسم أبيك؟ اسم أبي محمد روبل শেখ। ما اسم أمك؟ اسم أمي مني أختر। ما شغل أبيك؟ أبي معذب. ما شغل أمك؟ أمي ربة البيت. من أين أنت؟ أنا من كنچننগর। شكرا. مع السلامة.